Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Alors mes chers candidats, on va voir un autre thème suggéré ou bien qui pourrait être suggéré au bac parce que c'est un événement qui s'est déroulé actuellement à Beyrouth. Alors il peut être suggéré comme thème d'actualité dans un texte argumentatif. راح نشوفوا حنايا les deux explosions meurtrières. نبداو نشوفوا طرحتها على شكل بروبليماتيك، يعني بغيت نفهم انايا كيلي لوريجين دو سو درام، يعني ما هو السبب هذه الكارثه هذه. ماهوش تكست اكسبليكاتيف مي ارغومونتاتيف، باسكو كل واحد راه يمد في الحجه نتاعو يقول واش شكون هو السبب. يعني هنايا رانا اوني اون تران دو دوني دي ارغومون ولا دي اون اكسبليك، يعني لوريجين، يعني ماهوش حاجه يونيفرسال ولا ماهيش حاجه يعني عالميه ولا راني نشرح فيها ولا مي ان بوين دو فيو تاع كل واحد رايح يهضر. دونك كي ريسبونسابل des deux explosions meurtrières à Beyrouth? Quelle est l'origine de ce drame? En 2013, un bateau appartenant à un homme d'affaires russe que les autorités portuaires libanaises lui ont interdit de repartir et finiront au terme d'un imbroglio judiciaire par décharger ses 2,750 tonnes de nitrate d'ammonium explosé mardi, faisant au moins 145 morts et des dommages considérables. Comment expliquent les experts les causes du drame? À qui doit-on faire des reproches? Les avocats de l'équipage, dans une publication spécialisée en raison des risques liés au maintien du nitrate d'ammonium à bord du navire, les autorités portuaires ont déchargé la cargaison dans les entrepôts du port. L'année suivante, elle est placée dans le hangar numéro 12, consacré aux marchandises saisies. Pourquoi une cargaison aussi dangereuse est-elle restée si longues années stockée sans précaution dans le port de la capitale libanaise? Mais la direction des douanes s'est empressée pour sa part de montrer aux médias des documents montrant qu'elle avait averti au moins à 6 reprises la justice entre 2014 et 2017 des risques liés à la présence de nitrate d'ammonium dans le port. D'après l'AFP, des plaintes répétées sur les odeurs qui émanent du hangar ont poussé la sûreté de l'État à lancer une enquête sur la cargaison en 2019. Si le mouvement s'est essoufflé au cours des derniers mois, notamment en raison de la pandémie du coronavirus, le drame pourrait le relancer de plus belle. Alors نبدأ نعاود نشرحه لكم. يعني هذه حاجه مهمه باش تعرفوا لي تام وتعرفوا على واش يهضروا، باش ما تجيكمش باسكو واحد هو قال لي علاش ما درتيناش اسئله. هاني نبدا نبروبوزي لكم دي سوجي هذو، يعني لازم تفهموا، ماشي برك اسئله لازم شويه تفهموا تهزوا لي موكلي هذو راه مهمين. دونك راح نبداو كي ريسبونسابل دي زيكسبلوزيون مورتريير ا بيروت. شكون هو المسؤول على هذه الانفجارات القاتلة تاع بيروت؟ Quelle est l'origine? Alors, quelle est l'origine de ce drame? ما هو سبب تاع ولا لا سورس تاع هذا الدرام هذا Donc, en 2013, un bateau appartenant à un homme d'affaires russe، يعني في 2013 ان باتو يعني باخره تاع واحد ان homme d'affaires، يعني رجل اعمال من روسيا، que les autorités portuaires libanaises lui ont interdit de repartir et finiront au terme d'un imbroglio judiciaire par décharger ses 2,750 tonnes de nitrate d'ammonium
explosé mardi faisant au moins 145 morts et des dommages considérables. Bon, هذا الراجل هذا عنده ان باتو بون كان هو في لا صومالي جو بونس ولا ما على باليش كيفاش، ومن بعد جا شغل حطوه في البور تاع لبنان، ما حبش يسلك لي تاريف هذوك واسمو. الوغ لوتوريتي بورتوير يعني السلطه الميناء هذيك، دونك لي زوتوريتي بورتوير هذو سلطه الميناء تاع لبنان ما سمحتلوش لوي انتردي يعني منعوه باش يروح يفينيرون اون تيرم دان امبروغليو جوديسيير. يعني لامبروغليو هذا جوديسيير يعني كي شغل ولا كي شغل مأزق ولا مسألة قانونية يعني وكلش صافي ما سمحولوش باش يهبط باش يروح باسكو ما سلكش الاخر تاعو باغ ديشارجي. من بعد واش ولاو داروا راحوا ils ont déchargé 2,750 طن دو نيترات دامونيوم. هذو الله اعلم تاع الانرجي نيكليير. الوغ اكسبلوزي ماردي يسمى هما نحاوهم من الباتو يعني هزوهم نحاوهم من الباتو داوهم للبور تاعهم داوهم المخازن تاعهم. مي هادو ils se sont explosés mardi نهار 3 faisant au moins 145 morts et des dommages considérables يعني خسائر واضرار ماديه كبيره. انا درت اضرار كبيره ما درتش ماديه. الوغ comment expliquent les experts les causes du drame؟ كيفاش راهم يشرحوا لنا les experts هذو الخبراء الاسباب نتاع هذا لو درام هذا المأساة هذه. دونك هذا المأساة بون اكيد doit-on faire des reproches؟ على من لازمنا نديرو اللوم، على من نلومو. الوغ نبداو نشوفوا الراي تاع لي زافوكا. انا يعني لايمت منا ويعني تعبت شويه. الوغ لي زافوكا دو ليكيباج dans une publication يعني واش شافوا dans une publication spécialisée يعني في بث spécialisé واش قالوا en raison des risques liés au maintien du nitrate d'ammonium à bord du navire. Les autorités portuaires ont déchargé la cargaison dans les entrepôts. Alors هما خافوا بسبب مخاطر مرتبطة بسبب en raison des risques liés بسبب المخاطر المرتبطة بالمحافظة على هذاك نيترات دامونيوم. واش داروا يسمى ابورد يجيهم يسمى اخطر يعني كي يكون على في الباطو هذاك ولاو هبطوا هذوك لي نيترات هذوك وداروهم في مستودعات يعني ils ont déchargé la cargaison هذوك البضائع هذوك dans les entrepôts يعني في مستودعات. ومن بعد du port. L'année suivante, elle est placée dans le hangar يعني في مستودع نيميرو 12. هذا نيميرو 12 il est consacré يعني هو محطوط غير على جال يعني consacré aux marchandises saisies يعني البضائع المحجوزة. ومن بعد راحين هنا نطرحوا السؤال pourquoi une cargaison aussi dangereuse est-elle restée si longues années stockée sans précaution dans le port de la capitale libanaise؟ كيفاش يعني طرحوا السؤال on s'est posé la كيفاش بضائع خطيرة كيما هذيك تقعد 6 سنين محجوزة بلا مبالاة يعني ما حسبوش المخاطر تاعها كل dans le port de la capitale libanaise. كيفاه يعني مي لا ديريكسيون هنا راه يقول لك مي يعني يسمى هذو راهم عندهم حجه تاعهم ماهمش راحين ينحوا اللوم عليهم. مي لا ديريكسيون دي دوان يعني تاع مديريه الجمارك واش قالت سي امبريسي يعني كانت حريصه pour sa part de montrer aux médias des documents montrant qu'elle avait averti يعني هذو لي دوان هذو لا ديريكسيون هذه مديريه الجمارك حذرت على افيرتي او موان اسي ريبريز يعني 6 مرات او موان على الاقل لا جوستيس انتر 2014 و 2017 يعني حذرتهم قلت لهم راه كاين خطر يعني دي ريسك ليي على بريزونس دو نيترات دامونيوم دون لو بور يعني قلت لهم باللي كاين مخاطر
يعني ارواحوا تشوفوا، راهي حذرتهم شحال من مره. دابخي لا اف بي دي بلانت ريبيتي سور دي زودور، يعني لا اف بي هذه والله ما على باليش واش هي، مي دي بلانت ريبيتي سور لي زودور كي ايمان دو هونغار. تقدر يكون عندها علاقه مع تاع الصرف وهذيك. دونك كي ايمان دو هونغار اون بوسي لا سورتي، يعني دي بلانت ريبي شكاوي متكرره سور لي زودور كي ايمان اللي تنبعث من لو هونغار هذاك من المستودع. اون بوسي لا سورتي دو ليتا يعني امن الدوله. ا لونسي اون انكيت يعني بدات في التحقيق سور لا كارغيزون اون 2019 و سيتي ترو تار. من بعد هنا راه يهضر يعني درتها برك كونكلوزيون، يعني سي لو موفمون يعني الحركه هذيك تاع كانت في لبنان، يعني سي لو موفمون سي اسوفلي او كور دي ديرني موا نوتامون اون ريزون، يعني قالك هضروا بزاف على الكورونا، هضروا بزاف على الكورونا وكثروا بزاف عليها الهضره حتى نذاق النفس تاعهم، حتى نخلع كيفاش هذا دوك. قال لك لو درام يعني الدراما هذه بوغي لو ريلونسي دو بلو بال، يعني هذا لو درام يعني راح يوجد لهم اشياء احسن، يعني هي كي شغل تعبير مجازي. انا نخليكم ونقول لكم بون كوراج وما تنسوش تبارطاجيونا والسلام.